انصاف رب دغه عدل پرواک کترس ی پند الله تعالی فرمایي سپیش وانس دغه سرپا مې لګنه وې حساب کتاب مې خلاف غو پېښ کړو رب پرڅو سیاست نمت انتر تو وامر تو ہی گواہ ہی دن مخلا میں نے چاو پنی گواہ پیشین کرنا پنی گواہ مراد پنی جسا وامر نا کیس یکھر اس عبادت کرو کی جگہ سنوں گواہ ہی حدیث پاک سوشو اور سوائن پرین تو اس حد کہ تو ہم نہ تھا